بابا هن شينهن جي جيتري تعريف ڪئي وڃي، جيتري تعريف ڪئي وڃي اڄوڪي ڏينهن ۾ اها گهٽ آ. هي اسان جو اهو ببر شير آ جو ڳالهه ڇڏي ڏي. هن ببر شير اسان جو زخمي هو ته گدڙن، گدڙن جيڪي آهن اوناڙو ڪرڻ شروع ڪيو. ها اڙي گدڙو هي ڏسو هي اسان جو ببر شير، هي اسان جو ببر شير جيڪو هي زخمي نه هجي ها ته اها ته الائي ڪٿي هجو ها هينئر، هينئر اسان جي سامهون اها ڳالهائي ڪونه سگهو ها. هي اسان جو جيڪو ببر شير هو، هي اسان جو زخمي هو، جنهن کي جنهن تي اسان پوري پاڪستان جو ناز آ، جنهن تي اسان جي پوري فوج جو ناز آ، جنهن تي اسان پوري عوام جو ناز آ، اهو اسان جو هي ببر شير آ، جنهن اڄ ثابت ڪري ڏيکاريو ته شينهن ڪنهن جا محتاج ناهن هوندا، شينهن هميشه شينهن ئي هوندو آ. دل چاهي ٿي ته اڄ هن کي ٻنهي هٿن جو سلام ڪيو وڃي. هي اٿئي اسان جو ببر شير. پاڪستان زنده باد فخر زمان زنده باد.